السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ سب کو میں اپنے چینل پر خوش آمدید کہتی ہوں۔ آج کی ویڈیو میں ہم سورۃ التین کو ورڈ بائی ورڈ پڑھنے جا رہے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والتین والتین والزیتون والزیتون والتین والزیتون وطور وطور سینین سینین وطور سینین وهذا البلد الأمين بلد الأمين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين